اسلام گڑھ سائیڈ پر پلی نی بیس جیڑا دیوار بنانا کم سی، او کنٹینیو ہے، اور اک سائیڈ نی جیڑی دیوار ہے، او بالکل جناب فائنل ہوئی رہی ہے۔ اور اسے طرح انشاءاللہ دوسری سائیڈ جیڑی ہے، اس نی دیوار وی عنقریب شروع ہوئی جاسی۔ آپ کا مینار نیچے گر گیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 7 جولائی اور دن ہے منگل نا۔ اور ساں نال شیئر کرساں رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ اور جس طرح کہ تساں تکیا ہوا ہے کہ میرپور سائیڈ پر اجے وی کم سٹارٹ نہیں ہویا، اور جائی رہے ہیں اساں لے کے اسلام گڑھ سائیڈ، اور ادھر تکنے آں کہ کمے نی کیا صورتحال ہے۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم آخنا جناب تساں کی نیو ولاگ وچ۔ میرپور تو ساڑا سفر شروع ہوئی رہیا ہے اور اسے ولاگ نے اندر تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں اج۔ اور جاساں انشاءاللہ اسلام گڑھ سائیڈ پر، جس طرح کہ تساں نالج وچ ہے کہ میرپور سائیڈ پر کم وقتی طور پر بند ہے۔ ایک سائیڈ اپروں اس جگہ پر کھدائی نا اینڈ ہے اور دوسری سائیڈ اپروں تساں پتہ ہی ہے کہ تھوڑا اگے لے گئے سن، کیونکہ یہ سائیڈ پہلے انہاں سٹارٹ کیتی سی۔ فی الحال اج بھی جناب کم شروع نہیں ہوئی سکیا۔ کمپنی نی طرفوں سریا بھی اتھا جناب رکھن لگے، کس لیول نا پیا ہوا ہے، کھدائی بھی پئی ہوئی بھی ہے۔ اس تو بعد جناب یہ سارا ایریا جڑا انہاں سیٹ کیتے سی، لیکن جس طرح کہ میں دساں کہ کچھ نامعلوم وجوہات نی بنا پر جناب کم بند ہے۔ اور لاسٹ ولاگ وچ میں اپیل کیتی سی کہ کوئی بھی معاملات ہیں، اس کی ہن مزید اس نے پر ڈیلے یا اس کی روکنا یا اس نے پر کوئی سٹے یا مثلاً کسے قسم نی رکاوٹ جڑی ہے نا، وہ اس ویلے بالکل نہیں کرنی چاہیے اس نے پر۔ اور اس کمے کی فی الفور جڑا ہے نا، وہ انہاں کی اجازت دینی چاہیے تاکہ کم مکمل ہوئے۔ جس طرح کمپنی دن رات ایک کری گیا تھا، اس کمے کی مکمل کری رہی ہے۔ اور اس جگہ تک یہ سارا ڈرین نا کم جڑا نا، یہ شروع ہونا سی۔ اس تو بعد پھر روڈز نا کم سی، روڈز نی کھدائی سی، روڈز نا اسفالٹ جڑی ہے نا، دوواں سائیڈاں پر ہونی ہے۔ ایکسپینشن جوائنٹس نا کم جڑا ہے نا، وہ بھی رکیا ہوا ہے، کیونکہ تساں کی پتہ ہی ہے کہ جڑی ملکی صورتحال بنتی ہوئی ہے، سامان جڑا ہے نا، کوئی بھی منگلا تو رار جڑا نا آنے آں، کافی زیادہ پرابلمز ہن۔ اس وجہ تو فی الحال تک ایکسپینشن جوائنٹس ہن جڑے او نہیں آئی رہے، اور ٹاپ اپر صفائی کری کے تے انہاں کی چھوڑے یا نہیں۔ تے جس طرح سٹارٹنگ وچ انہاں کم سٹارٹ کیتا سی نا، جس طرح کھدائی ہونی سی اور نال ہی جناب صفائی کری کے نال ہی ایکسپینشن جوائنٹ فٹ ہوئی جانا سی۔ اگر ایکسپینشن جوائنٹس ہونے تے اس لے ادھے تو زیادہ ایکسپینشن جوائنٹس جڑے نا او فائنل ہوئی جاون۔ اور فی الحال اگر تساں دساں تے ایک ہی مین کم ہے جڑا اسلام گڑھ سائیڈ پر سٹارٹ ہے۔ اور اگر مٹیریل اچھنا رہیا، سیمنٹ اچھنا رہیا، تے اے کم کنٹینیو رہسی، نہیں تے اس کم نی بھی کوئی گارنٹی نہیں ہے کہ وہ بھی کنٹینیو رہسی، کیونکہ اتنی زیادہ لیبر اور سارا معاملات جڑے نا، انہاں کول مینج کرنا مشکل ہے، کیونکہ مٹیریل نہ ہوئے تے پھر ظاہر ہے کم کرنا مشکل ہوئی جانا ہے۔ یہ ساری صورتحال جناب تساں نال میں شیئر کیتی ہے، جڑی موجودہ جڑی صورتحال ہے اس نے تناظر وچ۔ پہنچی آئے ہاں بس انٹری پوائنٹ پر، اور ٹاپ نی جڑی ہے ساری ایکٹیویٹیز تساں کل دسی سی کہ جوائنٹس نی جڑی ہے نا، وہ صفائی وغیرہ ہی کرن لگے ہوئے ہیں، کٹنگ جڑی ہے نا، بلیڈنگ، وہ ساری مکمل ہوئی چکی ہے۔ اور ادھروں ہن جائی رہے ہاں بیس آلی سائیڈ پر، اور ادھروں بیساں جناب بوٹا چ، اور پھر جاساں اسلام گڑھ سائیڈ، اور جانے تک ساں کہ جڑا بڑے پلراں نے کارنر جڑے سیٹ کرن لگے ہوئے ہیں، یا انہاں نے بیس جڑے بلاک بنانے پے، وہ کم کتھے تک پہنچیا ہوا ہے، اج کیا کم ہوئی رہیا۔ کل تساں دسیا سی کہ شٹرنگ جڑی ہے نا، وہ لان لگے سن، اور اج مزید شٹرنگ انہاں کرنی سی تاکہ جتنے بھی کارنر رہی گئے نا، جنہاں نے سریے لگے ہوئے، کنکریٹ نہیں ہوئی ہوئی، وہ سارے فائنل کرن۔ اور اس تو بعد پھر فائنل جناب اساں پہنچساں انشاءاللہ اسلام گڑھ سائیڈ، اور ادھر تساں کی پلی نی ساری اپڈیٹ دیساں اسے ولاگ نے اندر۔ ہاں جی، ہن مشکل سفر جڑا نا سٹارٹ ہوئی گیا۔ میرپور اسلام گڑھ بوٹ سروس کنٹینیو، اور ہن بہنے آں بوٹا پر تے جلنے آں اسلام گڑھ سائیڈ پر۔ کرین جڑی ہے وہ اپنی ڈیوٹی پر موجود ہے، اور جانے آں ادھروں تساں کی ساری ایکٹیویٹی دسی کے تے پھر پہنچنے آں پلی نی بیس وچ، اور ادھروں تساں کی ویو تکانے آں۔ پانی جڑا نا کدھرے ودھی رہیا ہوا آہستہ آہستہ۔ اجے بھی کافی فرق ہے نالے تو اوپر ہونے کی۔ فائنلی ڈنکی لائی کے آئی گئے ہیں اسلام گڑھ سائیڈ۔ اتنا زیادہ رش اتھا لوکاں نا کہ حیرت ہونی ہے، یقین کرسو کہ بہت زیادہ لوگ ادھروں جانے نا اچھنے۔ آل ٹائم جڑا نا اتھوں دو بوٹاں ایک سائیڈ پر چلی رہی ہیں اور ایک بوٹ جڑی ہے دوسری سائیڈ پر چلی رہی ہے اور ساریاں پر رش ہے۔ اس پلے نی اہمیت نا، انہاں اس دی ویلیو نا اندازہ جڑا نا، یہ لوگ صحیح دسی سکنے کہ جڑے ایہا جی روڈا پر چلی کے بھی تے مڑی کے اپنی جان خطرے چ پائی کے بوٹا چ بہنے اور پھر مڑی کے جناب پہنچنے نا منزل اپنی پر۔ اور اس سائیڈ پر جناب ہن پہنچی آئے ہیں اساں اسلام گڑھ سائیڈ، اور اج کافی دور لے گئی ہے کرین۔ پرلی سائیڈ جڑا نا کم کنٹینیو ہے۔ بہت تیزی نال شٹرنگ جڑی ہے نا اس لے لان لگے ہوئے نے۔ اے جس نی شٹرنگ لائی ہے نا کل، اے دیکھو۔ اور اس تو بعد اے نویں لائی ہے نے۔ اور اس تو بعد جناب اے رہنا اجے۔ اتھے جیڑے کارنر نا، انہاں کارنر کی پکے کرن لگے ہوئے نے۔ چلو ہن اتھے کھلنے آں، تے ادھر نا ویو تساں دسی کے تے پھر جلنے آں اسلام گڑھ سائیڈ اگے پلی نی بیس وچ۔ فائنلی جناب، تساں تکی لگے ہو کہ شٹرنگ نا جیڑا پروسیس ہے نا، او کنٹینیو ہے۔ ٹاپ اپر بندے کھلتے ہیں اور اس سائیڈ پر شٹرنگ لان لگے نے کارنر کی، اور مزید جیڑا سامان اپر چاہیے نا، پیکنگ وغیرہ لانے جیڑی سائیڈ پر، او وی ہن رسے نال بنی گئے نے۔ تے اس کی وی ہن اپر چکن لگے، نال پلائی نا ایک پیس ہے۔ اور اس طرح جناب کم اوپر ٹاپ اپر کنٹینیو ہے۔ آپ کا مینار وہ نیچے گر گیا ہے۔ او پلائی ڈھے گئی ہے۔ جی جناب، ہن اینڈ چ اساں پہنچی آئے آں اسلام گڑھ سائیڈ، اور ادھروں تساں کی دیوار نی صورتحال دسنے آں، کم کتھے تکر پہنچیا اور اس ویلے کیا کم کنٹینیو ہوئے تھے۔ فائنلی تساں ویو تکن لگے ہوئے ہو رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ، اور بالکل میں پلی نی ٹاپ اپر کھلتے ہاں، تکن لگے ہو جناب۔ جیسے تساں اسلام گڑھ سائیڈ اپر اچھنے ہو تے پہلی پلی اچھنی ہے، اور اس نی بیس ہی تساں پتہ کہ دیوار بنانے نا کم کنٹینیو ہے، تاکہ جیڑے دوواں سائیڈاں پر پلراں کی سیف کرنے سا بن بنائے نا، اس نی مٹی یا اس نے جیڑے پتھر نا، او رڑن نا، کیونکہ اتھوں پانی گزری کے جانا وے۔ اے سارا ایریا جیڑا نا بالکل ڈیم فل ہونا نا جسلے، اے سامنے اندرا گراں ہے، اتھا تک پانی جانا وے، اے سارا ایریا جیڑا نا بالکل فل ہونا وے۔ اور اتھا دیواراں نہ ہونے نی وجہ تو جیڑا نا ساری مٹی ادھروں سرکی کے تے وچ لگی جانی ہے۔ اور اس ویلے تساں تکن لگے ہو کہ جیڑا دیوار مکمل کرنے نا جناب بالکل لاسٹ مومنٹ ہن۔ اور اس دیوار کی جناب اج اتھا فائنل کری چھوڑسن۔ اس نے بس لاسٹ جیڑی سٹیج ہے نا، اس نی کنکریٹ جیڑی ہے نا، او رہی گئی ہے۔ باقی پتھر وغیرہ پائی کے اس کی فائنل کیتے آوے۔ اور اسے طرح پھر اس نی دوسری سائیڈ جیڑی ہے نا، ادھر وی دیوار بنسی۔ اور تساں کی بنو جلی کے نا تے تساں سارا ویو تکانے آں۔ فی الحال تساں تکن لگے ہو جناب کہ اس جگہ پر کنکریٹ پروسیس جیڑا ہے کنٹینیو ہے، اور اس نی بھرائی جیڑی ہے نا، او شروع ہے۔ کل تساں تکیا سی کہ اس نی فائنل جیڑی کنکریٹ ہے نا، او شروع ہوئی سی کل شام نے ٹائم، لیکن ہے کہ اج اس کی فائنل کرن لگے ہوئے ہیں۔ اور اے جتنا اس نی ہائٹ اپر چاہیے نا سی نا، اتنی ہائٹ اس نی فائنل کری چھوڑی ہے۔ پلم کنکریٹ اس کی آنے نے اور نال پتھر پینے نے اور نال ہی کنکریٹ پینی ہے۔ اور اس طرح سٹیپ وائز جیڑا نا، اے پورا اٹ جیڑا وے تیار ہویا وے۔ اور اے اک سائیڈ نا وے، جیڑی اے آلی سائیڈ ہے نا، اس کی رکاوٹ دینے واسطے، باقی مڈل وچ جیڑا نا جگہ خالی رکھسن۔ اور اسے طرح دوسری سائیڈ پر وی اسے طرح بیس اس نی بناسن پہلے، اور پھر اس نی اندر جیڑا نا اس نی کنکریٹ وغیرہ ہوسی، اور اس طرح جناب اس سائیڈ پر وی دیوار ہور مزید بنی جاسی، تاکہ اے جیڑی سائیڈ ہے نا، اس کی وی رکاوٹ وی ہوے، اور اے جتنی وی ہائٹ ہے نا، اے ساری تھلے سرکے نا۔ پتھر جیڑے نا، کچھ پرانے وی کٹھے کیتے سن، کچھ نویں پتھر وی اس جگہ پر آندے ہوئے ہن۔ باقی فولڈنگ وغیرہ اور سارا پروسیس ایوری ڈے تکنے پیو اپڈیٹ اتھے نی۔ اچھا، ہن جلنے آں بنی سائیڈ، تساں کی جتھوں میں ویو تکانا ہونا نا، اس جگہ پر ویو تکانے اور نال تساں کی کنکریٹ پروسیس وی دسنے آں۔ آئی گیا فائنلی پلی نی بیس آلی سائیڈ پر، اور ادھر تساں تکن لگے ویو بالکل بیلنس۔ اور سامنے اے جگہ جیڑی کھدائی کیتی ہے نا، اس لیول وچ مزید کھدائی کری کے نا، اس نے بالکل لیول وچ جناب دوسری سائیڈ پر دیوار بنسی، تاکہ اے سامنے آلا جیڑا ایریا ہوئے نا، اس کی سیف کیتا جاوے۔ اس سائیڈ نی دیوار جیڑی ہے، او بالکل فائنل ہونے آلی ہے، اور لاسٹ کنکریٹ جیڑی ہے نا، او اس نے اوپر پئی رہی ہے۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی، تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے میرپور تو لے کے اسلام گڑھ سائیڈ تک۔ اور اس سائیڈ پر سنگل سائیڈ جیڑی ہے اس نی دیوار فائنل ہوئی گئی ہے، اور انشاءاللہ دوسری سائیڈ پر بھی بالکل اس نے اپوزٹ سائیڈ پر سیم ایہی جی دیوار تیار ہوسی۔ اور باقی انشاءاللہ جیڑی بھی ڈیٹیل ہوئی تساں نال لازمی شیئر کرساں۔ اس ولاگ چ مکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔